کیمدی معصومه؟ کیمدی معصومه جلال و شوکتی حورایا بنزر؟ کیمدی معصومه جلال و شوکتی حورایا بنزر؟ زهد و تقوا و ورعده زینب علیایا بنزر. ماشاالله، ماشاالله. دختر موسی بن جعفر مدفن سینایا بنزر. قارداشی پیغمبره، اما اؤزو زهرایا بنزر. قارداشی پیغمبره بنزر، اؤزو زهرایا بنزر. بو باجی قارداش، بو باجی قارداش، یادگار حضرت موسی بن جعفردیر بیزیم مملکتده. به قول آقای موسوی، یئری وار، ایسترم مرحومی ده بیر یاد ائله‌یم. یئری وار، ایسترم مرحومی ده بیر یاد ائله‌یم. ادبا حرمتی، ادبا حرمتی ارواح بزرگان ساخلار. دئدی: «گؤیدن یاغا اود.» دئدی: «گؤیدن یاغا اود، ایرانا بیر قور دوشمز. بو علی مملکتین شاه خراسان ساخلار.» چشم، چشم، چشم. یئری وار، ایسترم مرحومی ده بیر یاد ائله‌یک. ادبا یئری وار، ایسترم مرحومی ده بیر یاد ائله‌یک. ادبا حرمتی ارواح بزرگان ساخلار. دئدی: «گؤیدن یاغا اود، ایرانا بیر قور دوشمز. بو علی مملکتین سنده‌دیر، شاه خراسان ساخلار.» بو باجی قارداش ایکی نعمتدیلر ایرانیانا. اهل قم، اهل خراسان فخر ائدرلر بو ایکی باجی قارداشا. خانیم معصومه 17 گون قمدا قوناق قالدی. 17 گون اهل قمه قوناق اولدو. جان تاپشیردی جان آفرینه. قالدیلار آواره، نئینه‌سینلر، کیم غسل وئره‌جک؟ امام بالاسیدیر، گؤردولر بیاباندان ایکی سواره گلیر نقابدار. گلدیلر، غسل ائله‌دیلر خانیما. اما خرابه‌ده زینبین اللری اوسته قالمیشدی رقیه. اوتاردیم، اوتانیرام بو مستمعلردن، اوزون توتدو کربلایا. سسلندی: عباس، گل دیار شامه، مهربان ابوالفضل. گل دیار شامه، مهربان ابوالفضل. جان وئریب رقیه‌م، جان وئریب رقیه‌م، هارداسان ابوالفضل؟ قارداش، گل جنازه‌نی آل اللریندن. خانیم مجبور اولدو، اؤزو قبری قازدی، اؤزو کفن ائله‌دی. حاجی انور مرحومون بیر بیت شعری دوشدو یادیما. غساله وقتی گلدی، میتین اوزوندن اؤرتویو کنار ائله‌دی، دوردو، ووردو باشینا، بئله آغلادی. شعریمه یاخشی دقت ائله. باخدی، دئدی: «نه گؤزل گول بیتیریبدی»، دئدی، «گلزار حجاز. نه گؤزل گول بیتیریبدی»، دئدی، «گلزار حجاز. من غسل ائله‌ینم، چوخ بالاجا قیزا غسل ائله‌میشم. نه قدر شامیده خیردا قیزا غسل ائله‌میشم. بیر بئله ایسته‌مه‌لی دوزلو بالا گؤرمه‌میشم.»